La comptabilité générale, c'est une technique de ماذا؟ technique de تقنية de calcul obligatoire pour شكون اللي كيديرها؟ pour les sociétés, pour les entreprises, bien les sociétés en général. C'est une technique de calcul obligatoire pour les sociétés. C'est quoi le rôle, hein? C'est quoi le rôle de la comptabilité dans une société? Le rôle de la comptabilité générale dans une société, c'est pour déterminer, hein, quoi? Pour déterminer même. Partagez-je معكم la vidéo. C'est le message de la vidéo. Partagez-je معكم. Pour déterminer les quoi? Total, hein? Les charges et total des produits. Si on parle pour le total des charges, qu'est-ce que ça veut dire les charges? C'est-à-dire quoi les charges? Les achats. C'est-à-dire les prix. Ami, quand vous les charges, comment on met les charges? Comment on va s'arrêter? Je n'ai pas dit les charges. Comment les prix? Comment on va s'arrêter? شنو هما لي توتال ديال لي برودوي؟ شكون هما لي برودوي؟ هما لي برودوي لي فونت، توتال ديال لي فونت. ملي تنهضرو على لي فونت سيتادير المبيعات. لا ديفيرونس انتر لي برودوي، توتال برودوي موان توتال شارج، شنو قلنا كتعطينا لو بور ديتيرميني لو ريزولتا. لو بوت دو لا كونتابيليتي سي بور ديتيرميني لو ريزولتا دو فان ديكزارسيس. هاديك لو ريزولتا فان ديكزارسيس سوا اون دو سوا بوزيتيف سوا نيجاتيف، سوا بوزيتيف سوا نيجاتيف. سي اون ان ريزولتا بوزيتيف c'est-à-dire la société elle a réalisé d'accord des bénéfices. Si on parle pour les bénéfices, c'est-à-dire les bénéfices, c'est-à-dire les profits. Si d'accord avec le résultat, la différence entre total produit moins total produit moins total charge. Total produit moins total charge. Mais c'est total charge moins. Non, d'accord, les produits moins les charges. Résultat, fin d'exercice négatif. Dans ce cas-là, on dit que la société a subi, n'est pas réalisé, a subi une quoi? Perte. Qu'est-ce que vous avez dit perte? C'est-à-dire une khasara. Donc voilà pour le tableau pour la différence entre total des produits moins total vente. Elle s'appelle là le CPC. Donc voilà cet résultat. On a deux méthodes pour réaliser ces résultats. C'est total produit moins total charge, c'est-à-dire classe 7. Ça, c'est classe 6. Qu'est-ce que ça veut dire classe 7, classe 6? Elle est enregistrée. Donc voilà les numéros de compte dans le plan comptable. C'est quoi le plan comptable? Le petit livre qui connaît les numéros. Allez, je vous fais un moment. L'ensemble des éléments de la classe 7 et l'ensemble des éléments de la classe 6. La différence, bien évidemment, de la classe 8. Voilà les comptes de résultats. Aussi, pour déterminer le résultat, on a d'autres méthodes pour trouver ces résultats, soit positifs ou bien négatifs, soit bénéfices ou bien pertes. On a quoi? Le bilan. On a déjà parlé pour le bilan. Donc, qu'est-ce qu'on dit pour le bilan? Le bilan, c'est un... Je n'ai pas le bilan. C'est quoi? C'est quoi le bilan? Je n'ai pas le bilan. Je n'ai pas le bilan. La comptabilité, c'est une technique de calcul. Le bilan, je n'ai pas le bilan. C'est un tableau. D'accord? C'est un tableau. D'accord, ce tableau, il représente quoi? L'ensemble, bien la situation patrimoniale de l'entreprise. Le bilan, c'est un tableau qui représente la situation patrimoniale de l'entreprise. D'après quoi? La situation patrimoniale de l'entreprise. D'après un tableau, avec un colon, deux colonnes partagées en deux colonnes, la partie gauche c'est l'actif
D'accord, c'est-à-dire les emplois. Et la partie droite, c'est le passif, c'est-à-dire les ressources. Donc, ce tableau, le CPC est représenté avec deux chiffres, classe 6 et classe 7, les produits et les charges, avec une différence, hein, les classes 8, c'est-à-dire les résultats. Par contre, dans le bilan, hein, on a en basant sur classe 1, c'est-à-dire les financements permanents. Donc, d'accord, devient cet argent. Menin ghadji nahna hadik l'argent li ghadi nqolu hnaya hiya la base ديال هذيك المقاول. Menin ghatjina hadik الفلوس menin صح سؤال. C'est le capital, راس المال. Donc هذاك devient ha ce capital. هذاك le capital menin tijina. Soit un héritage, hein. Soit un épargne, soit un emprunt, hein. Soit un héritage. انا مثلا باغي ندير واحد المقاوله ضروري خاص يكون عندي راس المال اللي هو كلاس 1. هذا كلاس 1 كيتسمى لو فينونسمون بيرمانون، دونك التمويل الدائم للمقاوله. دونك هذوك الفلوس منين كيجيوني؟ سواء غيكون عندي واحد الاس ان هيتاج. كيسكو سافو دير ان هيتاج؟ دونك هنا عندنا اس او بيان يقدر يكون عندي ماذا؟ اها ايبارن. دونك فوالا هذا اس يكون عندنا حنايا هنا ايبارن. هنا توفير او بيان يقدر ما عنديش انايا ايبارن ما عنديش اني غيطاج دون سو كالا دونك هنا جو في بروندغ ان امبران كيسكو سا فو دير ان امبران دونك فوالا قرض حيت بالنسبه للكريدي كاينين بليزيو كاين كريدي دو كونسوماسيون كاين كريدي كويتيس كاين دونك فوالا ان امبران شنو هو امبران هو قرض Donc, devient cet argent, c'est classe 1, c'est les financements permanents, c'est classe 1, financement permanent, hein, dans le capital. C'est la classe même, est-ce que nous allons dire bien, est-ce que nous allons dire bien? Ou le chose, c'est le cas, on peut prendre local, soit location, soit, d'accord, construction, soit achat, soit on va dire bien, ou on va dire créer, ou on va dire chérir. Ça dépend, est-ce que nous allons dire, donc ça dépend de l'activité de l'entreprise de l'entreprise. Donc voilà, بالنسبة لهنا اش كنهضروا؟ غادي نهضروا على لي زيموبيليزاسيون او بيان لاكتيف ايموبيليزي. كيس كو سافو دير لي زيموبيليزاسيون؟ تو سكي ايكيبمون دو لا سوسييتي. اي حاجة عندها علاقة بالجهاز ديال المقاولة كتسمى ايموبيليزاسيون. من اها المقر، من فوالا ليكيبمون لي موبيليي دو بيرو، من الماتيريال انفورماتيك، ماتيريال اي اوتياج، يان سو دو سويت. دونك فوالا اون بارل أبار سا قبل ما غنجيو نديرو هكا بيان سور الشركة راه خاصها دير لا كرياسيون ديال لو دوسي، خاصها تكريي ان ستاتيو بوغ لا كرياسيون ديال هداك لو ستاتيو، خاصها تمشي عند ان فيديسيار أو بيان عند ان كونطابل. إذا خاصها يكون عندها واحد القدر ديال الفلوس كتعطيه لهداك الكونطابل باش يدير ليها لا كرياسيون. دونك هداك الكونطابل باش يدير لها لا كرياسيون دون سو كان اش غنقولو حنايا كنهضرو على لي فخي دو كونستيتيسيون. Les frais de constitution. Qu'est-ce que ça veut dire, frais de constitution? Je n'ai la constitution. Inche masarif, el inche masarif, parce que c'est bon, le work de la société. Et il y a un autre qui est dans le mahal, ou le gadi, ou le gadi, ou le gadi, ou le gadi, ou le gadi. شنو غادي ندير فيه؟ إذا ما يمكنش نجيو نحطو هكذا، خاصني ضروري يكون عندي أن ستاتيو ديال هاديك لاسوسيتي، وهذاك لو ستاتيو سوا نقدر إلا كنت أنا جو كوني بيان، داكوغ لي زيتاب دو لا كرياسيون ديال لونتربريز، سي با لا بين داكوغ دو بخوندغ مثلا واحد لي فخي وغنديهم للكونطابل، ممكن غير بوحديتي أنا كنشد هادوك الفلوس وكنمشي وديبلاصا داكوغ المصالح المعنية بالأمر، منهم المركز الإستثمار الجهوي ها. لو سونتر ريجيونال دانفيستيسمون. الا ما كنتش عارفه انا هذوك المراحل بيان سور غادي نقلب على ان كونطابل وغادي نعطيه واحد القدر ديال الفلوس باش غيدير ليا داكوغ لا كرياسيون ديال لا سوسييتي. دونك عندنا لي فري دو كونستيتيسيون وابخي هذيك الفري دو كونستيتيسيون عندنا المحل وداك المحل بيان سور باش غادي ناخذو انا خاصني نجهزو. شنو غادي نجهز فيه؟ كوتي ماتيريال انفورماتيك، كوتي موبيلي دو بيرو، كوتي ماتيريال اي اوتياج. دونك سا ديبون لاكتيفيتي ديالها ديال لونتربريز. من بعد كاين عندنا واحد كلاس واحد اخر كيتسمى كلاس 3. دونك هذا كلاس 3 فين داخل؟ داخل عندنا في لاكتيف سيركيلون.
Qu'est-ce que ça veut dire l'actif circulant? انا منين جهزت المكان وصيفط ليه الاوراق وقديته وجدت ليه كل شيء شنو خصني ندير؟ غادي نبدا ندير لا كوميرسياليزاسيون غادي نبدا نخدم. اذا غيبداو يجيو عندي الزبناء لي كليون. دونك فين كاين عندنا حنايا هنا دونك عندنا هنا بالنسبه للكلاس خويا عندنا لي كليون. هاد لي كليون داخلين معاه حتى اش حتى لي مارشانديز. غادي نبدا نبيع ونشري في السلعه بيان سور. دونك خاصني نمشي نشري السلعه ونحطها نستوكيها انايا في المحل ديالي صديبون انا شنو غادي ندير. دونك فين داخلين هنايا عندنا في كلاس خو هنايا دو فيان هاد السلعه هادي. انا مثلا داك راس المال اللي عندي ما كافيش باش كامل نشري به السلعه. شنو غادي ندير؟ غناخذ واحد القدر ديال السلعه كريدي. من عند من غناخذها؟ من عند البائع. وشكون هو البائع؟ كيتسمى لو فورنيسور كلاس 4. دونك هنا فوالا عندنا لو فورنيسور. هذيك السلعه واحد القدر غادي نشريه بالفلوس ديالي وواحد القدر انا غادي ناخذو اون كريدي. دونك سو كان ملي غناخذو غناخذو من عند الفورنيسور. دونك كلاس 3 في لاكتيف. ولكن دو بيان منين جاونا السلعه كامله ما كافيانيش اذا غادي ناخذ واحد القدر ديال السلعه. اش غادي ناخذو؟ كريدي. غيبقى لينا حنايا هنا الا جينا شفنا هنا عندنا كلاس 6 وكلاس 7 قبل منهم حنا بيان سور كنبداو بواحد. واحد جوج ثلاثة أربعة شنو باقي لينا باش نكملو حنا ستة؟ باقي عندنا واحد رقم خمسة. دونك هذاك كلاس خمسة كاين عندنا هنا كلاس 5 وهنا كاين كلاس 5 فيهم جوج. كاين هادي كتسمى لا تريزوروغي باسيف وهنا كتسمى لا تريزوروغي اكتيف. الخزينة العامة هذيك الخزينة شكون هي؟ يا البنكة يا لاكيس. فين غنحط انا هذوك الفلوس ديالي اللي غادي نشيطو ليا؟ يا غادي نحطهم انا بوغ لا بروتيكسيون اون دي لا بريزيرفاسيون يا لا بروتيكسيون. لا بروتيكسيون دونك بوغ بروتيجي دو لارجون سوا غادي نحطهم انا في واحد المؤسسه ماليه سوا غادي نحطهم في لاكيس. اذا في هاد الحاله هادي عندي جوج الحالات لا تريزوري باسيف ولا تريزوري اكتيف. الا كانوا انا الفلوس عندي شيطين بيان سور غادي نجي نحطهم هنا. ملي كنقول انايا هنا كلاس 5 سي تادير لا ريبريك 51 وهاد لا ريبريك 51 كاين عندي 51 41 هنا كنهضروا على البنكه وعندي 51 61 كنهضروا علاش على لاكيس. هادي فحال انا ديجا شاط ليا دونك هذيك الفلوس اللي انايا حطيتهم باش غادي نستثمر بهم شاطت ليا واحد القدره الفلوس جوج المليون. غنشد واحد مليون ونص غنديها للبنكه نحطها تبقى عندي واحد 5000 درهم غادي نحطها في لاكيس وكاو مثلا غادي نرجع منها الصرف ولا شنو تبقى غادي ناخذ بها شي حاجه. وبالنسبه لهنا دونك هاد كلاس 5 ديال هنايا كاين عندنا لا ريبريك 55. شنو هي هذيك لا ريبريك 55؟ هو اننا قلنا حنا منين غادي نشريو السلعه مثلا من عند هاد الفورنيسور هذا اللي شرينا عنده حنا كريدي بيان سور اشنو غنقولوا ليه؟ في هذيك الحاله مثلا انا شريت عنده جوج المليون ديال السلعه والبنكه عندي فيها غير مليون ونص اللي محطوطه. اذا البنكه ديالي انا اللي حال عندها الكونت ديال الشركه وكيف ما قلنا حنايا بالنسبه لوفيرتور دان كونت بونكير بوغ مات فينانسيي سي اوبليغاتوار ولا فاكولتاتيف يعني اوبليغاتوار. دونك باش نحلو حساب بنكي للشركه باغمي الوثائق اللي ضروريه باش يكون اكتمال ديال انشاء شركه خاصنا نحلو ان كونت بونكير يعني ماشي شي حاجه اللي كتبقى اختياريه ولكن شي حاجه اللي هي اجباريه. اذا غنجيو في هذه الحاله مثلا حنا شرينا السلعه وما كاملينش عندنا الفلوس وخلصنا داك السيد عطينا ان شيك فيه 20000 درهم هو في داكشي اللي خصنا نخلصو مني هو غيدفع دونك هذاك لو شيك غيدفعو للبنك كيقولوا لي فوالا هاد السيد راه عنده غير 15000 درهم خاصه 5000 درهم. البنكه اشنو غادا دير ديالتنا؟ غتخلص علينا واحد 5000 درهم غادا تسلفنا دونك واحد 5 مليار. هذيك 5000 درهم اللي غادي تسلفنا اذا حنا البنكه اللي كتسالنا ماشي حنا اللي كنسالوها ماشي في الحاله اللي حنا حاطين فيها عندها الفلوس. الا حاطين عندها حنا الفلوس فهذيك الحاله كنهضروا على لا ريبريك 51. باغ كونطخ الا البنكه خلصات علينا شي حاجه دونك الفلوس اللي كاينه عندنا حنا تسالاو وخلصات علينا شي حاجه من عندها فهاد الحاله علاش كنهضروا؟ كنهضروا على لا ريبريك 55. هنا كنقولوا بان الكونط ديالنا شنو هو؟ ديبيتور ماشي كريديتور يعني البنكه هي اللي كتسالنا ماشي حنا اللي كنسالوها. وبيان سيغ نوبلي با بالنسبه لهذا حتى هو باش كنديرو ديتيرميني لو ريزولتا نوبلي با هنا فاش قلنا حنا توتال دو برودوي
moins total de charges, elle dit la relation, pour déterminer le résultat d'après le tableau de CPC. Par contre, le bilan, un total de actifs, un total de passifs. Pour déterminer le résultat aussi, comment total actif moins, d'accord, total passif. Mais si quelque chose de l'exemple là, la darole, qu'on a le total actif moins total passif. Il y a quelqu'un positif, donc là qu'on a un résultat positif, là qui est un total actif. Il y a un total actif supérieur total passif. هناش غنقولوا عندنا بينيفيس عندنا ربح وهذيك الربح فين كيجي كيتكتب لينا هنايا هنا لا روبريك 119 لا روبريك 119 غادي نشوفوا هادشي في البلون كونطابل داكور في لا روبريك 119 و الا كان عندنا توتال اكتيف انفيريور توتال باسيف دون سو كالا علاش كنهضروا كنهضروا على اون بيرت وحتى هي غتكتب هنا إذا كنا رابحين غنجيو نجيو نديرو مثلا حنايا رابحين واحد 7000 درهم كنجيو ندير زائد هنا كنكتب بلوس 7000 درهم وإذا كنت خاسرة مثلا خسرت واحد 5000 درهم كنجي هنا وكندير ناقص 5000 درهم كنكتبهم كنت رابحة كادي نحط لو ريزولتا بوزيتيف كندير بلوس وهذاك المونطون اللي أنا رابحة كنت خاسرة كندير ناقص ولكن واحد الحاجة ربحت هنا 7000 درهم حتى هنا خصني نكون رابحة 7000 درهم خسرت هنا 5000 درهم حتى هنا خصني نكون خاسرة 5000 درهم دونك لو ريزولتا اونتر لو سي بي سي اي لو بيلون اللي فوالا ميم ريزولتا سي فو نافي با تروفي ميم ريزولتا دون لو سي بي سي لو سي بي سي لو كونت دو برودوي اي شارج لو كونت دو برودوي اي شارج بليس ريزولتا ديال لو بيلون Si vous avez prévu une différence, tu me dis ça pour les comme Anna, Kinshin, Khata. Vous savez d'abord l'application. Il y a des comme. Allez seulement réelle révision. Elle est la réelle moragère. L'application l'est. Hello.